dhuftega si dhufeetiin jira nyaara holle si dhufeetiin jira ati haadhatee gudeedda amantii darasaa deettee ganda keessa deemtee ilmaan namaa ni gudeedda ta harkatte seera jala dhiyaachuu sila akka nama qabduuti har'a as baatee amantii islaamaa irras qonxuute dhukkuba qabdi kaniin afuurratti ni sharmuutte dubeegaan dhukkuba qabaadhe maarraan sharmuutu dhugaanii sharmuutu dhalaa bareedduudhaan sharmuutu danda'an sharmuutu oggunaan jan urgooytuu bareedduu بقى لوشي وانا جايين رفدايتو نورمال كي يخانا خنولان يا المهادا قديد يا المهادا سلاح هذا وجي مانا تكا خيسا قالو اوين اباخي جا في هذا تجا كخيتي انفريرسي قند خيسا خوبت وين اكتباسي جا خورت سا خوبت اكتباسي انفريرسي ابا وجين هذا قديدو اتخا هذا تي قديدو امانتي اسلاماتيس قديدو جرتا قديدو جرتا امانتي اسلاما لوچا ايو هذا امانتي اسلاما ناسالي اتمونا ما امانتي قديد نما حادثات اللي قديده نما حدا قديده تستبين وجين دبچو تنت درو حادثه سلو رابي درو درسو افدن دي فودي دالك خجا خن دلتل موسيتو يشرموت قبالتي وجي شرموت جولتي يوجي نمني قباده وجي شرموت الحمد لله رب العالمين ودون دلونا بيت امل فرنين دلدا اتلاكن نما دلو مشينا حادثه قفو قديدو دلغانتي الدنيا تنو غبرا دكوبا خانسري نما سمودان غرغله خكيتي خان سكرانا هل كان فرشو دوغي هادا غلي هادا وجي ولي دبلمو ان خكيتي خان لكنا سيما يا حشيشه دوغو سغالنتي سيغرغلتي حشيشه دوكا هاتي قديدو سيغول حشيشه تي في غورتو خاناتو كوماتي قديدو سيغول حشفرا دابي مركي في غورة سياران الرانف تخرجون الرانف جمان الرانف سخرانومان الرانف حركين الرانف هذا قديدون الرانف أمنتي إسلام الرسول الرانف لوجا هذا أمنتي إسلام تديمتوني سلامة أمنتي داتون يا خد تشاتو خيس دابتك أرشل ولا ما نبدو سلامة جما بتاتي قلي هذا اللي قديدوتي ميجرينيا متى خيتي خدجراتي بيتو ماني جرا من هذا تيتي قلتا عمري تدا من هذا تيتي دودوتي هذا تيتل سنتي هذا تي قديدان الحمد لله قبهيتي نو ما ورخ انيرا مقالا بينم بين دقيتين شرموتين تلعبوا النبيتا نمبيخن بينم بين خيسان دقي شرموت دها هاي در كبابي درا شرموت ما وينا هاريا التينين قددي عتلين هذا تي قديدو اتهادا قددتي اما لكن تكبر رول فتش جرتيچو هذا تي قديدو سخرانه حرق وفي قالي سغلو ما انتيتو نمارق دغو فكاتني انا منتي اسلاما ببلسو فكاتي دولار دي دبان قدشان سي خناني نماربس بربلوف دولار قدشان الجيفتي نماربس سي ورجون دغيتين جرا ورسي بالغا خني اكاتي نماربس سغود دغيتين جرا لوچ هذا اسلامو مالا ناس سالغدي بيسي هانغا الدنيا اجب توكتنا منتي اسلاما رتي مودوله بنوداتا سبب خيتي هنگا الدنيا نجيبتو سومنا ديما ناس سمديتي سومنا معلم بيخا سومنا نسني بيخا نانا كتاواي سومنا وسخ اكا خيتي خي اسلامو ما نما عربسانا ما فدچيسو خنرا خفرو ما انت جيرنا جنتا هي حارتي غديدا دمنتي اسلام انا ما قبچيسو بربادا درو حارتي غدي درو بودو قبت حارتي غدي درو دابچو قبت درو غو حارتي غدي دو دابده حارتي درقسيسو دابده اوبلين خي ودو غدي دو غافا دابده غافا سنس باتي امنتي اسلام انا برسيفتا مال ما هدو عادتي سلو جرتا اوبلين كي هدو سلو جرتا مال ما برسيفتا عادتي غديدا اوبلين كي غديدا درسو غديد رابا هي فول جارتي دا افدن دي تشبه يا سغلين نسا قرفادا قرف يتقارو من انو لك بلوتا سغلو مو كتو كرا دنيا ربنا نغرتينه خخيسا متيرا ما خدتو فيديو دانا اغرسيسا يتبر هدونا ما خدتا بارتس اتينا سيديبي ورات هدو خدتي فينا وجين اللي اكاستين غسيباسا بارتي تورتين سيديبي اسين غدا فيديو بيروتين كوتايه الما هذا غديتو هذا تي غديد رغا فباتي من تسلام انا برزيفتا هذا تي غديدا من تنتنا برزيفتو نجر نو انفدنا من تسا حسلم تو من تلتين تونسا